بسم الله الرحمٰن الرحيم سر ماروي داستان نام نائين داستان مان ڪجهه بيت عرض ٿا ڪريون. هن مند مارو سنرا کاور ۾ خوشحال. هاڻي برسات وغيره پئي هوندي ته اها ٿوري ٻڌايس پئي صورتحال. هن مند مارو سنرا کاور ۾ خوشحال سائون سيار چمڪڻي جيڏيون آڻين جال. اتان اوٺي آيو ڪهي مون وٽ ڪالهه. ستيء جي سيد چئي، ڪا ساڻيهه منجهه سنڀال. لڱن تان لطيف چئي، لوئي لاهه م لال. ڀلو ڪندو ڀال، مينهن وسندا موٽ تون. ٻڌائي ته هن مند مارو سنرا، هن مند ۾ هن موسم ۾ مارو خوش هوندا آهن. کاور ۾ خوشحال، کاور ۽ پاور اهي ٿر جا علائقا آهن، ڇو ته ان ۾ ڏاڍي هنن وٽ خوشحالي هوندي آهي. سانئون سيار چمڪڻي، جيڏيون آڻين جال. مون منهنجون جيڪي سرتيون آهن، اهي هن موسم ۾ سانئون، سيار، چمڪڻي، اهي ٽئي جيڪي آهن سي هڪڙو ڏٿ آهن، گاهه به آهن ۽ داڻن وارا به آهن، ان مان مال به کائيندو آهي، هي به پنهنجي لاء کائيندا آهن. اتان اوٺي آيو، ڪهي مون وٽ ڪالهه. اتي ئي جيڪو آهي سو هڪڙو نياپي وارو مون وٽ ڪالهه آيو آهي. ستيء جي سيد چئي، ڪا ساڻيهه منهنجي سنڀال. ته سيد ٿو چئي ته هن ستيء جي، هن مارويء جي ڪا اتي وطن ۾ ڪا ڳالهه ڪا يادگيري آهي؟ لڱن تان لطيف چئي، لوئي لاهه ملال. ته ان جيڪو آهي سو نياپو جيڪو آهي سو ڏنو آهي ته اها جيڪا لوئي اٿئي، اها اي لال، اي ڳاڙهي، تون پاڪدامن، اها لڱن تان اها نه لاهجئين. ڀلو ڪندو ڀال، مينهن وسندا موٽ تون. الله سائين ڀلائي ڪندو ۽ مينهن وسندا پوء تون موٽجئين. هن مند مارو سنرا، ساڻيهه منجهه سڌير. هن کي لوهه لطيف چئي، ڪوٺين اندر ڪير. ميها منجهه ملير، مينهن وسندا موٽ تو. هن مند مارو سنرا، ساڻيهه منجهه سڌير. هن موسم ۾ مارو خوش هوندا آهن. ساڻيهه وطن منجهه سڌير، خوش، صحتمند. هن کي لوهه لطيف چئي، ڪوٺين اندر ڪير. شاهه صاحب ٿو چئي، هن کي ته هيء ته لوهن ۾ قابو لڳي پئي آهي، ڪوٺين ۾ قيد آهي. ميها منجهه ملير، مينهن وسندا موٽ تون. ته هن کي ٻڌايو آهي ته پنهنجي ملير ۾ مينهو جام ٿيو آهي ۽ مينهن وسندا تون موٽ. هڏ نه پڙا هيڪڙي، ٿوري ٿر ڄاين، مون کي ماروئڙن، ميري ڪري نه مٽيو. هڏ نه پڙا هيڪڙي، ٿوري ٿر ڄاين. هي ٿر ڄاين جيڪي هن مون سان جيڪي احسان ڪيا آهن، انهن مان هڪڙي سان به آئون برابر نه ٿي سمجهان، جيڪي هنن مهربانيون ڪيون آهن. مون کي ماروئڙن ميري ڪري نه مٽيو. مون کي مارڻ جيڪو آهي سو عصمت فروش يا ڪو مفتي جيڪا هيء پوزيشن آهي، انهيء ۾ ڪو هنن مون کي نظرانداز ڪونه ڪيو. ٿورا منهنجي ٿرن، مون سين ماروء جيڪيا، عمر ان ڳڻن، آئون ڪيئن لوئي لاهيان. ٿورا منهنجي ٿرن، مون سين ماروء جيڪيا، مون سان ماروء جيڪي کيس جيڪي ٿر ۾ جيڪي احسان ڪيا نه، عمر آئون ان ڳڻن، عمر انهن جي احسانن جي ڪري آئون ڪيئن لوئي لاهيان، آئون هي لوئي ڪيئن لاهيندس، معنيٰ توسان آئون ٺاهه ڪيئن ڪنديس. نه ڀلڪار نه ڀل، نه ڪو راور ڏيهه ۾، آڻيو وجهن آوري، روڙيو رتا گل، مارو پاڻ امل، ملي روئن مرڪن. هتي جي سماجي صورتحال ٿي ٻڌائي ته نه ڀلڪار نه ڀل. هتي ڪو به جيڪو آهي ڪو ڏوهه ڏهڪار يا ننڍو ڏوهه يا وڏو ڏوهه يا ڊپ اهي شيون آهن ئي ڪونه. نه ڪو راور ڏيهه ۾. اسان جي وطن ۾ نه ڪو محصول آهي نه ڪو يوٽيلٽي آهي ڪو لائيٽ جو گئس جو ڪو بل اهي شيون آهن ئي ڪونه اسان وٽ. آڻيو وجهن آهوري، روڙيو رتا گل. اسان جا جيڪي مال جا جيڪي آهن نه ته انهن جي آهورن ۾ به جيڪو آهي سو ماڻهو ماڻهو ڳاڙهن گلن وارا گاهه کڻي اچي انهن کي کارائيندا آهن. مارو پاڻ املهه، مارو پاڻ بي بها آهن، ملير ان مرڪڻو، ملير جيڪو آهي سو مرڪي ٿو ان تي معنيٰ ان تي فخر ٿو ڪري يا هنن کي ملير تي فخر آهي پر ٻئي شيون آهن. پاڻ ئي پچي پيون، ريء واهيء ته ريء واڙ، جوئي ڪشادي جيڏيين، ملير موڪ مهاڙ، اتي اباڻا جنهن جا، سا ماڙيء مور مچار، جي اڪنڊيون آراڙ، لوهه تني کي لاهيون. هي ٻڌائي ٿي ته اسان سان قدرت جون ڪيڏيون مهربانيون آهن، پاڻ ئي پچي پيون، ريء واهيء ته ريء واڙ. اسان وٽ جيڪي آهن ته فصل پاڻ ئي پوکون پچي پونديون آهن، تيار ٿي وينديون آهن. اسين ڪجهه ڪونه ڪندا آهيون. پاڻ ئي جيڪي آهن سي تيار ٿيندا آهن. ريء واهيء ته ريء واڙ، نه ڪو رکوالي، نه ڪو انهن کي ڪو لوڙهو اسين ڏيندا آهيون. جوئي ڪشادي جيڏيء، ملير موک مهاڙ ۽ اسان جي جوئي جيڪا زمين جو جيڪو علائقو آهي تمام ڪشادو آهي. ملير موک مهاڙ، ملير جيڪو آهي تمام مهاڙ ان جي جيڪو آهي تمام ڪشادي آهي. اتي اباڻا جنهن جا، سا ماڙيء مور مچار. اتي جيڪا انهي ملڪ جا جن جا اباڻا هجن، انهي کي تون انهي ماڙيء ۾ قيد نه ڪر. جي اڪنڊيون آراڙ، جيڪي گاهن وارا، جي آراڙ جيڪا آراڙي پيو آهي، هڪڙو گاهه آهي جيڪو معنيٰ داڻيدار گاهه، معنيٰ اهو ماڻهو به کائين، مال به کائي. جي اڪنڊيون آراڙ، جيڪي آراڙ جي لاء سڪ آهي جن کي، لوهه تني کي لاهين، انهن کي تون آزاد ڪر. لوهه جا لهي ويا، نيئر نه لهي نينهن جو. ماروئڙن ڌاران ماڙيء، ڏوهلا ڏينهن ٿيا، ڏيهي ڏور ويا، ڏيان ڏوراپو ڪن کي. لوهه جا لهي ويا، هي لوهه جا جيڪي زنجير آهن اهي لهي ويا، پر نيئر نه لهي نينهن جو، پر پيار جو جيڪو زنجير آهي اهو لهي نه ٿو. ماروئڙن ڌاران ماڙيء، ڏوهلا ڏينهن ٿيا. ته هي جڏهن ماروئڙن کان سواء هن ماڙين ۾ منهنجا ڏينهن ڏاڍا ڏکيا ٿا گذرن. ڏيهي ڏور ويا. وطنن جا جيڪي هم وطن جيڪي آهن اهي ته تمام پري ٿيا. ڏيان ڏوراپو ڪن کي، هاڻ آئون ميار ڪن کي ڏيان. نيئر نه لهي نينهن جو، لهي ويا لوهه. اندر جا اندوهه، لٿا ڏک سک ٿيا. نيئر نه لهي نينهن جو، سڪ جو نيئر لهي نٿو. لوهه لهي ويا لوهه، لوهه جا جيڪي هئا سي اهي لهي ويا. اندر جا اندوهه، لٿا ڏک سک ٿيا. اندر جا اهي فڪر، غم اهي سڀ لهي ويا. ڏک به ختم ٿي ويا، هاڻ سک ئي سک آهن. جيڪس ڪي ڪيام، اوگڻ اباڻن ٿي، تيلانهين ٿيام، سکڻيون سور گهڻا. ته ماروي حساب ٿي لڳائي ته جيڪس ڪي ڪيام، اوگڻ اباڻن ٿي، ته شايد مون پنهنجي اباڻن سان ڪي ڪجهه ڪي برايون ڪيون آهن يا ڪي مدايون ڪيون آهن. تيلانهين ٿيام، سکڻيون سور گهڻا. هي جيڪي سور مون کي، هونء ته مون کي سک ملڻ کپن، پر هي جيڪي هي سور پئي آئون گذاريان، سمجهان ٿي ته شايد انهيء جي ڪري ٿيو آهي جو مون هنن سان ڪجهه ڪي بيواجبيون ڪيون آهن. والله اعلم.